اللهم صل على محمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بجاء محمد وآله الطيبين الطاهرين المعصومين. یا رب العالمین مجلس رضا منظور و مقبول فرما. آمین. اکسو میرا اللہ حاضری قبول فرما. اتک زائرین ہیں کوئی عزادار ہیں حبدار ہیں کوئی دل اچھ دعائیں حاجات گن ہیں ساریاں قبول فرما. میرا اللہ انہاں دی محافظت فرما بی بی دے روزے دی حفاظت فرما پاکستان اچھ امن امان بحال فرما پاک فوج کو کامیاب و کامران فرما وارث امام دی زیارت دے قابل بنا مولا دا جلدی ظہور فرما. اللہم صلی علی محمد و آل محمد صلوات و آواز بلند. سلوار پڑھو سیدات اللہم صلی علی محمد و آل محمد سیدات دو ادھا منٹ منگا میں نیاز حسین توجہ شرط ہے تیری نیت ہوئی نماز ہے میں ایمان سمجھ کے ربائی پڑھتا رہنا گرد بطول دے ویڑ ہے جی میرے کیتے سردہ تاج ہے ربائی اپنے بکال عطاب کرے سی کہ میں کہیں دے سی مانے ربائی پہ پڑھتا گرد بطول دے ویڑ ہے جی میرے کیتے سردہ تاج ہے میں پارے دارہ سمت دی ہاں میرے کل دنیا دے راج ہے بی بی آجی تطہیر دی چادر میں دھوما تطہیر دی چادر میں دھوما میرے کیتے لاکھ میں راج ہے نہ کو جنت مالک مادن ہن ملک میں دے موت آج ہے نعرہ حیدری نعرہ حیدری. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات نیڑے تھی ہوا یار ہی رہے پچھا بیٹھے آوے کو تواری آواز ہی پہنچی آسا رہتے ہی مہربانی تو ساں سلوات اچھی پڑھو بھئی پچھلے اگاں آوے جن یہ ہو جی پڑھو مہربانی سے ہی مہربانی شکریہ سے ذرا نوازی جناب سے بہت مہربانی. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین الصلوۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد. اما بعد فقد قال سبحانہ تعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم المال والبنون زینۃ الحیاۃ الدنیا صلوات. اجازت ہے جی جلدی جلدی ذکر پاک شروع کر لیں. سورہ کاف مال تے بیٹے دنیا چ انسان دی زینت ہیں دو چیزاں کیڑیاں لال لال بولے سو تو میں سوکھا تھی کہ بولے سو پتر تے ماں اولاد نا بیٹے بچڑے پتر انسان دی زینت تھی. شاہ شمس بے کہ سنن نالے یا اللہ علی کو بچڑے نڈے وے ہا کیا مقام ہے حسین دا یہاں دے بھرائی حسن حسین جیسے ہیں وطی اللہ زینت مری سین کو قرار دیتا ہے. بہت بہت
قیام پیو دی زینت نہیں، طرفین دیا کتابیں چھے پیغمبر دی حدیث موجود ہے، فرمینن یا علی انت زینت الرحمان، یا علی کوئی کہن دی زینت ہے تو اللہ دی زینت ہے، کوئی کہن دی زینت ہے تو کہن دی زینت ہے، علی اللہ دی زینت ہے تے میڈی سائن بابے دی زینت ہے، ناصر فراوت رب ترلدار ایک میڈی سائن دا توحید نال میڈی سائن اللہ دی زینت ہے، اللہ دی زینت دی زینت ہے، میرا مولا اللہ دی زینت ہے، ہاں ساڈے کول کچھ کرن دا کوئی نہ کرن دا معیار کیا ہے؟ ذاکر دے آکھے تے عمل کرے سو، مولوی دے آکھے تے رک سو، بولو وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، فرمایا اوہ شے گھنو جیڑی شے رسول دے وے تے اوہ شے تو رک ونجو جیڑی شے تو رسول روکے، رسول روکے تا رکنا ہے، ملان دے آکے تا نہیں رکنا، رسول دے آکے تا رکنا ہے۔ اچھا یہ کیا ہے؟ یہ جڑا میں پڑھ دا بیٹھا دے تو ساں سن دے بیٹھے ہو، کیا ہے؟ مجلس، جالا سا تو مجلس، بیٹھنے کی جگہ، روکنا تا دور دیگار، زوار صاحب نبیان دا سردار آدھے زیانو مجال سکم بے ذکر علی ابن ابی طالب، آدھے جتھا بیٹھے ہو زینت دے ہو میرے بھرا علی دے ذکرنا ہو گیا، تر اسے دی تر نارے ہو گئے، روپائی ہو گئی، بس ہو گئی، ہن لیٹ نہ کر، میں کون بند کر یاری کون بند کر، او بابا کھڑکار مچائی کھڑے، اگے سفی کر دواز کوئی نہیں، اچھا چلو چلا ونڈو، تو اللہ دی زینت، علی اللہ دی زینت تے میرے مولا دا ذکر مجلس دی زینت، ہر او جگہ کو مجلس آ جن جتھا بندے بیٹھے ہو، میں نبیاں دا سردار آ دے جے مجلس حسین وچ بیٹھا ہو، میں تائیں علی علی کر، جے نماز دے تشہد وچ بیٹھا ہو، میں تائیں علی علی، پھڑکار مچائی کھڑے ہوا تے کوئی، اے میں ذلیل کیتی کھڑا، اللہ دی زینت دی پچھلے نہیں پہ بلیندے پتہ نہیں آئے کیوں بیٹھے، اللہ دی زینت دی زینت، چودہ اللہ دی عزت، زمانے تے عزت دار ہوئی کو سمجھا میں دے جیندے کل پیسہ ڈھیر ہوئے، بخت والے بندے کو آدھے عزت دار ہے تو جڑا بے بختا ہوئے، بندے آج کل بڑے بخت اعتراض ہیں، او میرا بڑا بخت جیتے، میں دور موسیٰ دہا بخت فرعون کوہا، ہاں میرے حدیث قدسی ہے، میں رزق او کوئی دینا، دنیا او کوئی دینا جہندے نال پیار نہ کریں دا، چودہ صرف اوہی کو دینا جہندے نال ڈھڈھوں پیار کریں دا، وَتَعِزُّ مَن تَشَاء وَتَذِلُّ مَن تَشَاء، یہ کچھ چاہواں انہاں دی محبت دے کے عزت دار کر چھوڑا، جے کو چاہواں جے دے بارے چاہواں انہاں دی محبت کھس کے ذلیل کر چھوڑا، ملتان والے چودہ اللہ دی عزت، زوار صاحب میڈی سائن اللہ دی عزت، چودہ اللہ دی رحمت، ہن ایو رحمت جڑی ہر کہیں یدخلو من یشاء فی رحمت، ہر کوئی اندر داخل نہیں تھی سنگدہ، جے دے بارے اللہ چاہوے اوہ ویندے،
واللہ یختصو برحمت ہی من یشا جن دے بارے اللہ چاہوے اوہی کو چون گھندہ ہی رحمت واسطے ہیں اور ایک ایک لفظ دی تشریح کلان تو اپنی اپنی مجلس منگ دیئے میں ہمیں گزرنا چاہنا اللہ دی زینت دی زینت اللہ دی عزت میڈی سین اللہ دی رحمت میڈی سین اللہ دی غیرت وجہ اللہ کون ہے سوال دے جواب ہی چیزیں دے منہ وچ مولا علی دا نام اتھا نہیں نکل دا قبر اچ نکل سی کون ہے وجہ اللہ نفس اللہ ید اللہ اچھا بقیت اللہ کون ہے شاہباز بارویں سرکار ایویں منصب ونڈے ہوئے نا ایویں ناصر غیرت اللہ کون ہے سید سجاد سجاد اللہ دی غیرت ہے میڈی سائن سجاد دی غیرت ہے نعرہ حیدری میڈی سائن اللہ دی غیرت دی غیرت میڈی سائن اللہ دی امانت دی امینہ بولیندہ میں تواری زبان اچھ بیٹھا اللہ دی امانت دی امینہ امانت دی امینہ اللہ دی امانت دی امینہ بلکہ اللہ دی امانت دی حفاظت کرن والی اللہ دی کوئی امانت ہے چپ ہو باندھ ہے جے کوئی امانت رکھ ونجے ہاں بھائی اللہ دی کوئی یا ایوہ الذین آمنوا لا تخونوا اللہ ورسول واتخونوا اماناتکم وانتم تعلمون ایمان علی اللہ نال خیانت نہ کرو یہ جو اللہ پہ یاد ہے میں نے نال خیانت نہ کرو خیانت اوہی کو آقا میں دے تانا اوہی کو لیتا میں دے جائے کو کوئی امانت لیتی ہوئی ہوئے اللہ دی کوئی امانت ہے ہے اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَا مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا اَدھا میڈی امانت تا او ہے جے کو پہاڑ نہیں چاہ سنگے آسمان نہیں چاہ سنگی زمین نہیں چاہ سنگی میں نے ستمہ امام کو پچھا گیا مولا اللہ دی امانت کیا ہے فرمایا ہے ولایت علی ابن ابی طالب اللہ دی امانت کیا ہے بھئی پچھلے حضرات مولا علی دی تیرے نزدیک کوئی بھئی ہے تا نسان ثابت کر جے نہیں نسان سنگدہ ثابت نہیں کر سنگدہ بھاویں ڈھٹو برداشت نیوی تھی دا گزارا کر انہا لہانا چھ منافق بڑے پریشان ہونے ہیں اے رجب والا مہینہ لگ دا ونجے نا بڑے منافق ہک بے کو ودے آدے ہونے جا کو نماز اچنا سے آمان لین دے او دیوار توڑ کے کعبچ آگے اللہ دی امانت کیا ہے بھئی مہلا مولا گوار آمیں رکھ دے ہن تری ولایت نا نہیں چاہیں دے تری ولایت دا اللہ دی مرو لے کو اللہ دی امانت کیا ہے مولا جیڑے رکھ دے ہو چلو بولو امیر المومنین دی ولایت اللہ دی امانت ہے امانت کہیں دی امانت اللہ دی اچھا والا امانت گھن کے ککرین دے کھا بنی دیئے ناظر برا آیت قرآن دے ان اللہ یا مرکم ان تعدو الامانات الی اہلہا اللہ دے گھر اچ نہ رکھے مالک تہیں پوچھائے علی ولی اللہ دی امانت کلمہ سنویں دے مولوی کو
آزان نمازیاں کو اقامت جماعت کو علی و ولی اللہ سنا نہیں تا اللہ کو سنا امانت اللہ دیئے تو دچھڑا مومن سنوینے مولا علی دی ولایت دی معافی ولایت آلے کوئی کوئی نہیں غوالی اللہ علی کتاب دنائیں تفسیر نور السقلین آلے وی ہی دا حوالہ دیتے امام المتقیان کل پچھا گیا مولا تُس آگے پیچھے تا مطمئن ہوندے ہو اے جلے مسلے دے نیڑے ہو نماز واسطے تواڈی رنگت بدل کیوں بندی ہے تواڈی رنگت بدل کیوں بندی ہے میرے مولا فرمایا تو کو کیا پتا اس امانت دی ادائیگی دا وقت آویندا ہے جے کو زمین آسمان پہاڑ نہیں چاہ سنگے ہاں اشارے موجود ہیں قرآن جو کوئی سمجھانا لہو بیتا ہوں آج تو آگ بے ستویں امام دے زمانے چ کوئی مثال پیش کرو تھی اٹھویں امام دے زمانے چ ستویں امام قید خانے چ ٹھیکری نال کھجور دے پتے تے صرف جیم لکھ لکھ کے بھیجیں دے پین سمجھانا لے سمجھ مجھے پورا لفظ انہیں نے لکھا اللہ دی امانت دی امینہ ترائے چیزیں آخری بات ایک بین المربوطن یہ سارا انتظام میرے خیال میرے بارے کرنا آنے میں بانی آنا ہی مجلس دائیں واسطے ہاں ایک ہوندہ ہے کلام بھی ہوندی ہے زبان تے بھی ہوندہ ہے بیان تو والے دھیان بدل گئے کلام زبان بیان کلام کو ضرورت ہے زبان دی زبان کو ضرورت ہے بیان دی کلام کو کہنی ضرورت ہے اللہ دا جو کلام ہے اللہ دا کلام کیا دے میں پیا رہا ہوں پڑھے کوئی نہیں لاکھ لعنتیں وہ بندے تھے جڑا مولوی دی کتاب پڑھ دے تھے اللہ دی کتاب نہیں پڑھ دے کیا بات نعرہ حیدری چپ اتھا چپے جیا جیا اتھا بولے سی اتھا تو نہ بولے سی اے بولے سی اللہ دی کتاب اللہ دی عدالت اس گڑ گڑا کے آکسی میں گھر پیا ہمی پڑھدا کوئی نہ دھوڑ میں دیتے پوندی رہی ہے تریجے ملکی چو کتابہ منگا کے دے دے ہیں علی و علی اللہ کتھا پڑھنے کتھا نہیں پڑھنا نعرہ حیدری کلام کلام وکیل بار ہوئے میں نا میں طرف داری بیٹھا کریں نا وکالت میں نہ آکھ سکدا وکالت وہ میرا لفظ ہے میں طرف داری میں کون ہوں علی ولی اللہ دی وکالت کرنے والا انشاءاللہ مولا میں کو آپ کو ثابت قدم رکھے میری نسل کو ثابت قدم رکھے کلام زبان بیان کلام کو ضرورت زبان دی زبان کو ضرورت بیان دی میں فرش تے بیک کے عرش تے وزن دی آخری گل کرنا چاہنا شاہ شمس علیہ قرآن کل ایمان تے مخدوم شام اچ فرق ہے قرآن اللہ دا کلام ہے علی اللہ دی زبان ہے میڈیسین اللہ دا بیان ہے قرآن کلام ہے قرآن ادو رکھ قرآن کلام ہے علی مولا لسان اللہ کون ہے مولا علی علی زبان ہے میری سین بیان ہے قرآن انتظار کیتا ہے زبان دا زبان تانگ رکھیے بیان تے جلائی کی رمضان کو ٹرن لگن پتری سارے کھڑے ہیں تے اللہ دے بیان دو ڈٹھانے تے دھی دو دیکھ کے فرمینے نے خطبہ رہ گیا
پورا کرے سے ہاں اور بازار اچ آو کے بھی پردہ دار ہے پردہ کہ کو آدن کہیں شاید کو چھپاونا دوار صاحب چہرہ چھپاونا سوکھ ہے آواز چھپاونا اوکھ ہے میں نہ صرف چہرہ چھپا سکنا لیکن میں بولے سا نا تے امریکہ بہ کے کوئی بندہ فون تے سندا بیٹھا ہے پتہ لگ ویسی ایور صابر بیٹھا بولیں دے جیڑی بی بی اپنے آواز تے پردہ دے سکدی ہے گئی ضرور ہے لیکن بی بی دی حقیقت کو کوئی دیکھ سکدا ہے بولو ہاں فضا سلمان کو آکھائی سلمان تو حسن حسین دا او چہرہ دے دیں جڑا منافقی دیکھ باندے میں حسنین دا او چہرہ دے دیاں جڑی صرف بطول دے دی انہاں دے اصل چہرے کو سلمان نہیں دیکھ سکدا ترائے سفر ان میری سائن دے ایک بابے سڈایا ایک بھراواں نال ٹری ایک کلی ٹری دھیان پتہ نہیں تھوڑے کیڑے پاس میں مکائیں دا بابے سڈایا بھراواں نال ٹری کلی ٹری جڑا اوکھا میرے کول پوچھو تو وہ آ جانا کلی ٹری مرضی نال نہیں ٹری تریے سفر اپنی مرضی نال نہیں کیتے پہلی دفعہ بابے دوجی دفعہ بھراواں والی مجبوری تریجی دفعہ مسلمان نہ چھڑایا سجاد پھپھی کو آک مدینہ چھوڑے اگر نہ چھوڑا مدینہ تو اسا اگے لئی ہی چھڑی دروازے کو بھا ہن اسا قبر رسول دا حیا نہ کرے سوں سجاد آ کے پھوپھی کو دسے اماں نہیں ٹکن دے دے ملتان دے ماتمیوں بیاس رتھی کہ مٹی تو اٹھی کھڑی ہے شرن حکمی میں ہے جو نہ کلے مکان وچ سمو نہ کلا سفر کرو میری سائن کہیں کو آکھ ہے رستے چ ڈھیر بھراواں دے گھر ہانس کہیں دو نسی ڈٹھا ٹردی آ کھڑی ہے عباس تے بند دروازے تے کنڈے چ ہاتھ پا کے آدھی الما آلا میں وت شام پی وی اللہ تری سونی ہے قبول کرے آواز دے یار میں وت شام پی غازی شہن شاہ دا پترے 11 سال دا سن مبارک کے عبید اللہ نا ہے مٹی تے ستا پی آئی روندا پی آئی امامہ نس پاتا نالے نسی پاتی بہ رہے بدن کمبدے حیبت عالیہ تو نظرہ زمین پہ وست ہو گئی ہیں عباس تا پتر ہاتھ بن کیا دے میں تو کو منع نہ کریں دا جو نہ رو وہ رو بے شک تو نقصان یہ دا تھے لیکن سارے بوہے تے کھڑ کے نہ رو پری سین پتری جے دو دے کیا دیے ہو تو وہ آدھے ہیں ساری گلی چ نہ رو سارے محلے چ نہ رو سارے بازار اچ نہ رو سارے شہر اچ نہ رو تو کیوں آ دے غازی دا بچڑا آ دے انما الاعمال بالنیات بیبی اعمال دا دارو بندار نیت تے میری نیت نیک ہے مت باب فردوس تے بابا عباس میرے سینے تے ہاتھ رکھ کے پوچھے تیڑے بوہے تے کھڑ کے روندی رہی ہے میری سین میں بھتری جے کو ہاں نہ لے ادی میرا عباس ہی تو ہیں اور تواری ساری ثقافت ہی رلدی مل دیئے تھوڑا بڑا کوئی لے جے دا فرق ہو سی زبان ہی تواری ساری ہی کہے ناصر اپر پجاب ہی چیز سمجھا من نال بندے سمجھ میں نے تا اپنا وسیب ہے جڑے سرے کی ادب کو سمجھیں دے ہو میری سین بھتری جے دو دیکھ کیا دیئے تیرا بابا ٹر گے تاہاں میں کو ٹر کے آونا پائے گے بی بی آدھیے او نہ ٹر دا تو میں کتھے ہی نہ ٹرا ہاں ائی کھڑیاں بی بی حکم بی بی آدھیے میں پئی وندیاں شام کئی دفعہ میں ہوندے میں ہاں آکھ وچ کھڑ رہندی ہے
ایویں تلے نہیں آندی رخسارے تے شام دا لفظ منہ چ ادا کرو تو وقت جاری تھی ویندی ہے میں پئی ویندی ہاں شام ٹر کے آئی کھڑی ہاں میرے نال جلد ہیں میرے نال جلد ہیں قاضی دا پترا دا ایک جائز مطالبہ ہے تے وقت لگا ضرور ویسا میری سائنا دی حکم کر ادے ویسا ضرور لیکن سواری تے نبا سا سوئے ادب ہے جو سینی سواری تے ہوئے نوکری میں بھجدا سا میری سائنا دی نا اے تے میری غرض ہی نہیں لڑاونا بھی نہیں ٹراونا بھی نہیں باویں گھوڑے تے اماما اویں بنے جی میں عباس بنہندا بی بی آدھی ہے میں اسنا اے سفر اچ کائیں کائیں لے محمل دا پردہ ہٹے ساں تیکوں گھوڑے تے ٹردا دیکھ ساں اپنے دل کو تسلی دے ساں کلی نا عباس نا آلے بس بھائی ختم ترائے منزلہ اوکھین بی بی دیاں ترائے میرے نزدیک انہیں کہیں دے نزدیک پانچوں میں نہ ہو میں میرا کوئی اعتراض نہیں میرے نزدیک ترائے منزلہ بی بی دیاں اوکھین ہمیشہ اصول ہے منزل والے پاسے منہ ہوں دے جڑیاں آخری ترائے منزلہ میری سائن چھوڑی ہیں نا منزل والے پاسے کانڈئی موقع والے پاسے منہ ہا شاہ شمس بہ کے رو والے پہلی منزل جنا شام اچ سکینہ دی قبر چھوڑی ہے منزل کربلا ہی کربلا کانڈ یعنی اٹھ دا منہ کربلا والے پاسے اٹھ ٹردا گئے مری سائن دا منہ قبر والے پاسے دھی دی قبر تو دے دی گئی ہے ہاتھ ہلیں دی گئی ہے تے آ دی گئی ہے رو نہیں میں والا سا دو جی منزل کربلا زوار صاحب کر جیڑا بندہ سال دے سال ہی ونجے نا یا چھ مہینے دے چھ مہینے ونجے پتا ہوئے میں آج آیا کھڑا تے وقت تریجے مہینے وقت پیا آنا تے چھیمے مہینے وقت ہی ولنے حسین دی قبر سوکھی نہیں چھڑ دی میں کوئی یاد ہی نہیں میں کتنی دفعہ دا زوار رہا ہوں اکثر انہاں نال وینا ہیک ہیک زوار دا پورے پورے قافلے کو ترے ترے گھنٹے انتظار کرنا پوندے جنہ زوار ولدہ تا سلار نراز تھین دے وہ کیوں دیر کی تھی ایتے کو نہیں پتا پردیس دا سفر پرددار نالین زوار رو کیا دے پتہ نہیں آخری زیارت ہو گیا بین سو کی قبر نہیں چھوڑی قبر دا منہ کر کے آ دی گئی حسین میں واتی والا سا تریجی دفعہ جنا شام دی مخدومہ سین مدینے چٹری ہے نا تریجی منزل آخری مدینے چٹری ہے دیگر الے مدینے چٹری ہے میری سین مدینے تو کانڈ نہیں کی تھی مدینہ ہی بڑا اوقات چھٹ دا ہے آج یہ سر مدینہ ہر مومن جڑے حاج تے میں نہ میں جنا گیا می مدینے چ رو کے ٹر دین حاجی جڑن دی بہن بھرا رو کے ٹرن مدینے چ حاجی رو کے ٹر دین میری سین ہی مدینے تو کانڈ نہیں کی تھی دید رہ گئی درو دیوار تے ہاتھ ہلیں دی گئی ہے تے آ دی گئی ہے نانے دا مدینہ میں وط نہ آسا میں تھک گیا بس بھائی ختم آ کھڑی ہے جتھا مدفن ہے اتھا کہ آکھا سی اما ہے اوہ جا نہیں جتھا آکھا نے حالے دے رہے نہیں سمجھ آئی حالے دے رہے حالے بازار سجدے پہن اما او تغر نامی درخت اتھا ہی کھڑے آنے حسین دی سانگ میں کو تو ہون بھی خون دی خوشبو پی آن دی ہے دیکھ دیکھا کھڑا تو نہیں مامال تلائے پئی آدھی از بچڑا کون دے تیرے بھرا دا مکانی کوئی نہیں آلے تے کو مکانی ملاواں بی بی آدھی ایک کون مکانی آدھی ایک کئی سفید رنگ دے پکھین ٹینیاں چخون جاری ہے پر مس کرینن پرواز کرینن اڑ نہیں سنگ دے جھان کے پکھی مارونن مامل تلان دیا یہ
تے کربلا دمو کر کے ادیے پکی مر گئے میں جیندی ودیاں ادیے پکھیاں دے ڈھیر لگ گئے نیویں میں کڈسا میں چوکھا جیونا ہے اج 16 رجب ہے آخر تے ستواں امام پڑھی ہونے میں تاں شروع چکی تے مخصوصی بی بی تازی گزری ہے زبیر ابن تمیم کمینے دا نام ہے تے کو پتہ لگا ہے مالک دی دی وقت آئی بیٹھی ہے چار سالاں دا جیڑا حق بندا پہلے کٹھا کیتا اس میں ہی میں پڑھنے جے سمجھ آوی تھا تماچے تازیانہ علی ذاکری ذکر ذاکر بن کے کیتا ہے قاتل بن کے نہیں کیتا محمد دیدی سمجھ کے سامنے نہیں آیا کانڈ پچھواں کے حق سر تے رکھے ملتان والے آکے ڈباریاں چار نہیں سنگی اتھائی جان بئی فضا کر مار کے آدھی سجاد جلدی آ ماں مر گئی آئی بیماری میں آئے جی میں جھیکتے پانی آندے ماں دا سر جھولی چ پاتے سی دربار دی قسم دربار والے دی قسم پوچھل ماں کو لا الہ الا اللہ تو گھن کے علی ولی اللہ تیں بی بی کلمہ پڑھے اٹھائیں رو پرواز تے سجاد آسمان دا دیکھ کیا دے مڈا اللہ میں اج یتیم ہو گیا ادھے مڈا اللہ مڈے سہارے نے مڈا لی شام گئی ہے امتحان دا ٹائم ہی نہیں نہ نیونے نہ گننے کہیں نہ کوئی مار ونجے بندے پہلے تر راج کے رونے پیچھے سچے نین جو اطلاع کئے کنے ہونی ہے سچا سجے ڈٹھے تا باقر بیو سی کھبے ڈٹھے تا فضا پٹین دی ودی آئی ماں تو دے کیا دے اما تیرے تا پیگے بھی کوئے نہیں اما میں کہے کو سدا بی بی آدھی اکنائے کو نساد میں کو غالی شاد دے سجاد اچھی جائیں جاتے آخڑ ہے کربلا دم کر کے آدھے چاچا غالی نوکر سروین دا ہے سین مر گئی ہے جڑے کربلا دے دوار بیٹھے ہو بھرا مندی قبر کو ایڈا فاصلہ تو کوئی نہیں عباس قبر چھوڑیے حسین دی قبر تے آکے اکبر تو دیکھ کے فرمینن اٹھی چھوڑ ملا ہون شام جلوم میرے نام دی الحمدللہ ڈیڈا کھڑے کون ناسی ڈیڈا کھڑے کون ناسی درد پھٹی پہلے نمبر تے وائن ہے میں سارا وارث محمد آگی سمجھے سو جے سمجھنے والے بیٹھے ہوتا سمجھے سو سجاد نانے دا دیکھ کیا دے نانا دیکھ اے اوالیا ہے دوجے نمبر تے آواز ہے یہ رسول ہی میں بطول آ گئی ہوں آداری دی کو لکھان دے حال پوچھ پردے کو جڑے روان ہے بیٹھے ہو تریجے نمبر تے وائن ہے من نجف دا والی علی علی دنا ہے محیت کم ہے آدھیا میں تلے نال بدماشاں چی گئی ہیں میں بھرا دے قاتلان کا سوال کی دن دے کل کاسے نہیں منگی ہون منت لا میرا بابا آگے میرے کفان دے باند بان چھوڑ سیادہ دے ہون پردہ یاد آئی سا
शराबी नाल कीवें बोली आखरी वायण जे सारे डाल पवो एक ही घात रख छोड़े ऐसे नेते वतवाल है मैं हसन अमीर आ गया आवे बंदा बेशक अमीर बन के बावे गरीब बन के मिट्टी ते जेले गरीब बन के आए बैठे ओ पंजवे नंबर ते वायण आए ओ यक्के अमीर आए मैं करबला दे गरीब आ करबला दे गरीब दलाए बीबी दा मैयद कंबया दी सजाद बांध खोर हुसैन को मेरा सर निगा आज जवार शाम वन्यन एयरपोर्ट तू लहवेन बसां ते बहवेन सोना नवेरां दे रोवण आले सोने कुड़े के रोंदेन हुसैन भेण दे जखम निठे सज्जाद निठे मेरा बाबा मरण दे बाद ही पिया मर जाए पियो दो दे क्या दे बाबा खुश नसी में जरा देख हुसोली मिल गए कफानी पाती पई है अरे बाबा शाम जड मेरी भेण सकील मोई आई मेरी भेण दे कफन जोगे कपड़ा कोई ना आखरी वायण बंदा कुलखानी ते वंजे दसवें ते वंजे बीसवें ते वंजे चालीसवें ते वंजे वारिस को मुंह दिखेंदा है जले जनाजे ते आवे मोए द लग दे मुंह दे धेन इमेल दिखेंदा कोई नहीं कोई ना देखे मोए को देखो सज्जाद निठे एक जोड़ी है यार पहुंचे लोगो क्यों रह बंदे हो जेड़े बखरे एक बाए दे गाली च बाई पाओ ते रूंदे खनन तुआरे मात मास्ते सज्जाद पूछे कौन हो छोटा दे असा रैयत है अली अकबर दे उजड़े चमन दा शाह इतने नहीं पढ़ना आई ये अगली सत्तर समेन सजाद दे ओ इतने तैयार आ गए हो वी कदमा ते क्यों खड़ गए हो आओ छोटे सदा दई हो जई गल की है सजाद मुंह ते मातम की है फिर आ तो दे के हाथ बन के आ दे अकबर को पूछ दे तेरी मां दा मुंडो खून सैयदा ने तोरी कुछ नहीं लगती याद नसा अकबर दे नौकर सकुमा का तुसा अकबर दे सदगा